حسین دا۔ آؤ نبی دے غلامو، کوفے دی دھرتی توں تاجر ہک روانہ، ایݙو امام عالی مقام۔ کربلا اور میدان دا درمیانی سفر، ہک مقام ہوندے تے تشریف فرما، آپے سوتر کوں بھیڄا، ونڄ ݙیکھ، 3000 خط جو آئے، کیا ساݙے نال کرݨا چاہندن؟ جس وقت مسلم سئیں ڳئے، تاجر اݙوں آئے تاں ہک ایسا منظر ݙیکھ کے آئے، بڑا ہی دل ݙکھاوݨ والی بات ہے، لیکن جرات امام عالی مقام سماعت فرماؤ۔ جݙاں او تاجر آیا، ݙیہدے مدینہ چھوڑی ٻیٹھے، بر اچ ڈیرے لائی ٻیٹھے، آ کے قدمیں دے اتے ہتھ رکھ کے عرض کریندن، حضور، آپ دنیا دے سردار، جنت دے سردار، حضور دا خون ہو، مکہ وی چھوڑیو، مدینہ وی چھوڑیو، خیر بر اچ ڈیرے لائی ٻیٹھے۔ خیر جو اتھاں آ ڳئے ہو۔ آپ سرکار دی ذات والا شان نے فرمایا، یار، اپݨا حال سݨا، ساݙے حال دی خیر ہے، جیڑھے پاسے پئے ویندے ہیں، رب ڄاݨے تے اوندا بندہ ڄاݨے۔ رب ڄاݨے تے اوندا بندہ ڄاݨے۔ آپ سرکار دی ذات والا شان نے جناب تاجر کوں فرمایا، ݙساں کݙوں پیا آنیں؟ عرض کریندے، حضور، آندا پیا عراق تے ایران کولوں تجارت کر کے پیا آنا، ہݨ واپس گھر والے پاسے۔ جناب آپ سرکار نے فرمایا، رستہ کیڑھا کیڑھا گھن کے آئے؟ عرض کریندے، حضور، میں کوفے توں تھیندا آواں۔ آپ سرکار دی ذات والا شان نے فرمایا، یار ݙسیں ہاں، کوفے دے حالات کیا ہن؟ ݙسیں ہاں کوفے دے حالات کیا ہن؟ عرض کریندے، حضور، ہک منظر ݙیکھ آیاں، ݙاڈھا غمگین ہاں، بھلݨ دے قابل کائے نہیں، لوگ بہت زیادہ اس علاقے دے۔ آپ نے فرمایا، کیا؟ آہدے، حضور، میں تے تجارتی قافلے دے نال ہم، جݙاں کوفے دے بازار کولوں آیا، ݙٹھم ہک بہت حسین جوان ہے، ݙاڈھی شکل سوہݨی ہے، لڳدا شہر